سلام زغبركم تغاتتلتي هورن اوف افريكا تي في كما يكنيهم رح سعد جعمت دقيمنا رح سعود عمد كها غنيات مع اللدت بكل سرعتكم من نوابرهم تعنهم إذا حدث عمد بسبق تقابلاتكم بتكون تمنيتنا تسفانانيو عمد عسران حدن نحنا بهورن اوف افريكا تي في حيال مدبات سريعنا لنا مدباتنا بعينة ببزحن نمهبتم بزح كنقورو زحلنا أوت نزلولو نحدا خبتي دقاقيمنا نمحصونو زلنا ناتاتكم بزي ناتاتكم دقف بزح كنسقو ماي نخل لينا مو نلومي أبزينا كايدو زلنا ناي دلبا غوسكواس وي جنزباوي وفياتات معكنا نمسسان زقبر زلو صاوعيت بوغناي نزي صاوعيتنا بحاتكم نمقرابيه كم ذكر اب زحلف عمت استقدمي ورحي ابيلو بريزيدنت هورن اوف افريكا تي في بروفيسور محمد حسن صاوعيت غيرو نيرو بقوانقا انجليزيان بقوانقا امحارنيان مسراتن أول إديتوريال بوردن قديم تقادلاي أستاذ عبد القادر بكري حمدان ون بتماساسالي تصاوعيت بقوانقوا عربيان بقوانقوا تقرينيان غيرو نيرو لذلك تصاوعيتنا كتصاليو أنا بوغنيكا خم مكتل بريزيدنت نايتي إديتوريال بورد أبالن لوبي تصاوعيتنا باخم زقرب زلوخو مو 10 دقائق كاف جزيهم بتصمونا خطكاتتلو لي بتحتنا لمنكم تنتاويان روماويان بقوانقوا لاتين حدا بهيل وي مسلا نيروم فوكس بوبولي فوكس داي ترجمو بتجرينياها دمصي حزبي دمصي እግዚአብሔር ወይ ድምጺ አላህ እዩ እንታይ ድምጺ ህዝቢ ተሐቀኛ ድምጺ ይሁን ማለት ኣብቲ ናታቶም ሮም ሪፐብሊክ ኣብ ዝነበረትሉ ቅድሚ ኢምበራጦርያ ምዃኑ ዝነበረሉ ግዜ ማለት እዩ ኣነ ዛጠቕሲ ብዙሓት ስሕበኒ ንሕና ኣብ ሆርን ኦፍ ኣፍሪካ ቲቪ ከዓ ነዛ ማዕከን ዜናና ድምጺ ናይ ህዝቢ ድምጺ ናይ ሓፋሽ ክትከውን ኢና ንደልያ ከምቲ ብተደጋጋሚ ነዘኻኽሮ ንሕና ብመትከል ርእሰ ምርኮሳ ኢና ንኣምን متكر سمر كوسا لك عمتي إرترا نويح عمتات تقاليسا بزي زخونة ناي وصائي دقف زي زخونة ناي رأس حيالان دقف بمسواتي ناي دكا ناس نتاز تقونات أفتن أبزوز حلوفو أسران كلتن عمتات كا بمسواتي ناي العسرة شح بلوسات دكنا نحواتنا ناس نتنان الأولاونتنا أو حيسنا سلام زي الرقاقتنا رأس مركوسا تقني عندي ناي متكلاتنا يو سلازي اب احنا بزهورنا في افريكا تي في ونرسم مركوساينا نامن حزبنا يدا صقعنا حزبنا يو انبانا إلنا نامن بناي تغرينيا مثاليونا لنا وي انباخون وي مس انبا تصقع عبال اجينا احنا انباخن كون يتحل لنا كم ناي ميديا معكن داق اسيلنا سلينا بلنا نبصحو مخنا الرقاقيسنا نفولطو يو زي غوز دلنا يو مس انباخن صقع كن ندلي انباناتنا صقعنا مصقعنا وحسنا حزبنا يحفاش حزبي احنا دمصنا يحزب كنكون ندلي صقعينا حزب خلونا ندلي تحتاتتنا حفاش حزبي كون ندلي بخمزيناتي كم نصا ميديا بخوانا خنرقاقص نخل زبل امنتول لنا برتع امنتو خايزي سئيل كان يزربا زي كونس حقنيا امنتي سلمتاي اندحرنا بكالق كيدنا نابكالق تكالات وي فاونديشنز وي زناي غبرسناي محبرات بزحات الله ابز هاغرات معراب كمولا دلوات زغونا اسانتا غيركا غن ገመድናይ መቆጻጸሪትያ ዝሙለካ እዩ ዝቆጻጸረካ እንታይ ክትብላለካ እንታይ ክትብል ይብልካን አቢሉ ቢሉ እቲ ናታቶም ዝደልይዎ ተቃልዒኻ ማለት እዩ ንሕና ናጻ ኮይና ህዝብና ጥራሕ ዝደልዮ ኾነ ቃልዕ ተኾይና ካብ ከምዛ ዓይነት ጸቕጥታት ዝፈጥር ምወላ ናጻ ክንከውን ሓራ ክንከውን ኢና እንደሊ ስለዚ ናታትኩም ደገፍ ወሳኒ እዩ እቲ ደገፍ ከምንታይ የድልየኩም ገንዘባዊ ሓገዝ ዝብል ولكعي مبزحتنا بولنتا ملو جزينا دارجا إنا نسرح كبهال كان توم أتليستوم
أزينا نطفات زلنا قليون بار تايم زحجزونا لو بزحت مشارختي أبتي هورن أوف أفريقيا تيم نولو غانتا اللونا قدا تي حدا محنقو حلفتنا تكنيكاوي مدايات كيلاتات زحتتيو كيلاتات كا ملو غزيهم كسرحو لكا تخوينهم ناي قدن كتكفل على كامالتيو كمون كالو وصايتات ناي ويب سايت زدلينا ناي مسارحيتات بعينت كنهبتمو تخوينا تمدباتنا فيديو اديتينغ زحجزنا كمبيوتراتن سوفتويراتن مجزاء كدلينا ايو كم تحلينا زلنا زتناوحها مربب ناي ساتلايت اتينا حزبنا وشت ارترا زلون ابقرنا افريقيا زلون كلاتهم بمسكوت ناي تلفزيون كم سرينا نخنجبري اذا كنت ناي نوح علامه ناي بصحم خنا يطرطرنا سلازي نزو كله المقبار تي ناتاتكم جنزباوي حجز دقف يدلينا مو دقيمنا تصاوعتنا نقرب بزي قاطعمي نبات بزحات سبات ابتزحلف ابينا نرخبو زي بخمينا كنسدلكم زبل حتون يقربوا لنا نازي خا ابتي ناي ديسكريبشن سيكشن اب تحتي نازي زقلص نازي تلينك لنا بتجرنيان بانجليز سبورت اس هير زبل بتجرنيا بغونوها ገንዘባዊ ወፈያኹም ንምብርካት ኣብዚ ሊንክ ጠውቆ ዝብል ኣሎ እዚ ትሕቲኡ ብሰማያዊ ዘላ በሪሃ ዘላ ሊንክ ማለት ተጠውየካ ናብቲ ናይ ሕሳብ ብኸመይ ተበርክት ትወስደካ ኣብኡ ምስኣተኹም ከዓ ብትግርኛን ብእንግሊዝን መግለጽ ኣለኩም ኣብቲ ትሕቲኡ ናይ ክሬዲት ካርድ ናይ ፔይፓል ዶኔሽን ከመይ ጌርካ ትገብር ዝብል ኣብኡ ከዓ ሓንቲ ባተን መልጎም ኣላ ንዓ ዶኔት ሂር ትብል ጠዊዕኩም ناب كله جز تمرحكم شعبت خالق جز options ويا مراسيتات كتبكم يا ورحاوي اخ جوروز دل زوفيات ولو تخينكم نالبات ناي حدو فيها كم عقمهم مالتي بورحي تدليهم ناي $5 تقبروا تقولوا تدليهم ناي $10 انتم باوروبا زلهم كا بيورو بورحي زغفل تقبروا تقولوا كم عقمهم تدليهم كا باللام بسام بحنسب تي عقمهم بزفكرو وفيها تقبروا لنا تقولوا ما نازي نمبالي حجي نازي زقلص عندنا ستيب باي ستيب وي سقمتي درجه بدرجه بسئلاو مغلصي ابز سكرين كنرينا مجمريا تا كليب نمبر 1 ما بسئلنا بلا زي نا يوتيوب channel ناتريو اللهم ابتي بقيح خليلنا يا زلنا تي ار اس تي وي تايتل ناي تا مدبي اجي بوغونو نيمانا يشنوه ارو وي كمزي كوينات تمثلني اشتا يلا نع اصغط تبيلكم تي ديسكريبشن زبهان زرزر يلون تحتي ورد اجيبو تازبلكم سبورت اسير بقوانكو انجليز ገንዘባው ፈهم ንምግባር ኣብዚ ሊንክ ተውቆ ትብል ትግርኛ አላ ኣብታ ታሕቲ ኣዘላ ሕጂ ታ ሊንክ ትውቆ ማለት እዩ ንእግረ መገድና ኣብዚ ዲስክሪፕሽን ብዙሕ ነገራት ነቐምጥ ኢና ናይ ፌስቡክ ገጽና በየ ከም ዝርከብ ካልእ ኣገዳሲ ምስቲ መደብ ዝተሓሓዝ ዝበሃል ሊንክስ ከነቐምጥ ምስ እንደልው ናብኡ ኣሎ ስለዚ እዛ ዲስክሪፕሽን ሓንሳብ ምስ ረኸብኩማ እታ support us here ወይ ገንዘባው ወፈያኹም ንምብርካት ኣብዚ ሊንክ ጠውቆ ትብል ኣብ ትሕቲ ኣዘላ ንዓ ትጥውቅ ተብልዋ ሽዑሳ ናብ ሓደ ካልእ ገጽ ትመርሐኩም ኣብቲ ገጽቲ መግለጺ ኣሎ ኣብ ትሕቲኡ ከዓ ናይ ክሬዲት ካርድ ናይ ፔይፓል ስእልታት ኣሎ ዶኔት ወይ ወፈያ ዝብል ኣሎ ኣብታ ዶኔት ትጽቕቱ እዚኣ ሕጂ ናብ ካልእ ገጽ ትመርሐኩም ኣብኣ ክልተ ኣማራጺ ወይ ወርሓዊ ወይ ድማ بحنسب توفيا المقبر تخلكم زنجر جلوس لزخونة لحن دقاقي مناون كنابره سلزخونا تيهم قرب شجر زبلكم سوات زيادة بزي قداي مردات هذلهم توكيسكم كما يجركا تقبر أرينا مبال زحفر يكونن بتماساسالي ابتي ناي فيسبوك جز ناون اب فيسبوك كلنا ناي هورن اوف افريكا تي في جز علنا ابتي ناتيون زي نغير زي خقالحو خفتني
እትቆም ነገር እንታዩ እዚ ወፈያታት ናታትኩም አገዳሲ በሁሉ መንገዲና አገዳስነቱን ሪዮቲ ትገንዘብ ዘፍቀደልና መሳሪሒታትን መሳለጥያታትን ኪላው ዓቅም ሰብን ክድራዓልናዩ ብርግጽ ኪኖዚ ግን እቲ ደገፍ ናታትኩም ኣብ ጎንና ከም ዘሎ ስለ ዘርኤና ንሞራልና የበርሆ አበርቲዕና ክንሰርሕ ዝያዳ ንዓኻትኩም ዝዕግብ መደባት ክንገብር ድፍኢት ይኾነና ማለት እዩ ስለዚ በኩሉ ሸነኽ ርኢኹም መትከር ርእሰ ምርኮሳ ንኤርትራ ዝዕወታ ብኡ ኢና ንኣምን እሞ ንስኻትኩም እውን መትከር ርእሰ ምርኮሳ ከም ትድግፉ ርግፀኛታት ኢና ክሳብ ሕጂ ትገብሩልና ዘለኹም ኩላኻትኩም ኣበርክቶ ወፍያኹም ዝሰደድኩም ንኩልኹም ብሓፈሻ ነመስግነኩም ኣብ ዝመፅእ መደባት ግን ነቶም ኩሎም ዘበርከቱ ሓደ ብሓደ ስማቶምና ጠቐስና ይቐኒልና ክንብል ኢና ስለምንታይ ነዚ ገበረ ወይ ነገረሉ ወይ ግበረሉ ስለ ዝኾነ መሆነት ወፍያታትኩም ክንነግረሉ ደስ ይብለና ክንገብረሉ ንኽእል መገዲ ከዓ መደባትና ብምሕያል ንዓኻትኩም ዝዕግብ እቲ ናይ ኤርትራ ይኹን ናይ ቀርኒ ኣፍሪቃ ራእይ ዘለና መደባት ብሉፅ ብሉፅ ብዓይነትን ብብዝሕን ናብዛሕና እናሰሰና ክንከይድ ዕላማና እሞ እዚኣ እታ ንሎሚ ክብላ ፃውዒት ብስም ኩሎም ብፆተይ ኣብዚ ሆርን ኦፍ ኣፍሪካ ቲቪ ዘለዎ እዛ ፃውዒት ከቅርበልኩም እዛ መደብ ዘበልኩ ስለዚ ነዚ ፃውዒት ኣብ ኩሉ ንክንባፃሕ ሓደ እታ ሳብስክራይብ ትብል ንዓኣ ሳብስክራይብ ግበሩ ዝፀወጥዋ ክሳብ ሕጂ 4100 ዝኾኑ ሳብስክራይበርስ ወይ ተኸታተልቲ ቀወምቲ ተኸታተልቲ ኣለውና ማለት እዩ እዚ ቁፅሪ እዚ ሕራይ ውሕድ ኣይኮነን ግን ብዙሕ ከዓ ኣይኮነን ኣዝዩ እቲ ቁፅሪ እዚ ብውሕዱ ኣብ ዝመፅእ 2 ወርሒ ናብ 10,000 ክነብፅሖ ክንፅዕር ስለ ዘለና ሳብስክራይብ ዘይገበርኩም ተለኹም ሳብስክራይብ ግበሩ ንዝኾነ መደባት ንገብሮ ከዓኒ እንድሕር ዝዕግበኩም ኮይኑ እቲ ናይ ላይክ ዝብል ኢድና ንላዕሊ ተመልክት ንፀቂጥኩም ፈቲናዮ ኣለና ይዕግበና ኣሎ ምልክት ይባና ማለት እዩ ሓደ መምዘኒ እዩ እዚ ይሕግዘና ኦፍኮርስ መደብ ዘይዕግበኩም ተለኹም ከዓ ናፃ ኢኹም ዲስላይክ ዝብል ክትፀቕቱ ኣብቲ ናይ ኮመንት ሴክሽን ወይ ናይ ርእይቶ ዝብል ኩሉ ግዜ ብግዚኡ ትህቡና ርእይቶታት ዘተባብዕ ፅሑፋት ይሕፀር ይንዋሕ ብዘየገድስ ብልዑል ግምት ኢና ንሪኦ እቲ ኮንስትራክቲቭ ሃናፂ ነቐፌታ ወይ ርእይቶት ትህቡና ንምምሕያሽ ከዓ ንዕኡ ንሓንጎፋ ኢልና ንቐበሎ እቶም ኣድላይ ዘይኮነ ፅርፍታት ገለ ተተኻእለ እንተወገድኩም ሓይሽ እንተዘይተኻእለ ግን ድሓን ናፃ ኢኹም ከምኡውን ምንም ኣይንብልን ግን ነቐፌታት ኣለኩም እቲ ነቐፌታኹም በገባብ ብግቡእ በቲ ናይ ኣቦታትናን ኣዴታትናን ናይ ባህልናን ጭዋ ባህሊ ጭዋ ቀራርባ እቲ ዘለኩም ርእይቶታት ወይ ቅሬታታት ወይ ተቃውሞ እንተመዝገብኩምን ፅቡቅ እዩ እቲ ፀርፊ ዘየድሊ ኣስታይ እዚታት ንርሓቅ ካብኡ በጃኹ ማየድልየናን እዩ እቲ ክንከዶ ንሓስብ ዘለና እቲ ጭዋ ባህሊ ዲሞክራሲ ንምምፃእ ፍትሒ ንምንጋስ ብልፅግትን ምዕብልትን ኤርትራን ሰላምን ቅሳነትን ምርግጋእን ዝዓሰላ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ንምህናፅ እቲ ቃልስና ነዊሕ ስለ ዝኾነ እቲ ዘየድሊ ኣሉታዊ ፀርፍታት እንተተወገደ ይሓይሽ እቶም ኣማና ዶብ ስዒትኩም ፀርፍታትን ገለ እንተብሉ ግን ገደብ ኣለዎ ንዕኡን ክንድምስሶ ምዃንና ነረጋግፀልኩም እሞ ዝኾነ እቲ ትቡና ርእይቶታት ኩሉ ንከታተሎን ነንብቦን ኢና ደጊምና ሓመስኩም ኣይፈለየና ንብል ወትሩ ኣባኹም እዩ እቲ ምርኩስና ኣባኹም እዩ ፀግዕና ብተወሳኺ ሓንቲ ዝረሳዕክዋ እውን ነዚ መደባትና ንምህብታም ወይ ድማ ሓሳባት ኣለና ከምዝን ከምዝን ዝኣመሰሉ ብዙሕ ዘበርከቱ ኣቕሪብኩም ኣብቲ መደብኩም ኢንተርቪው ወይ ቃለ ምልልስ ቃለ ምሕትት ትገብሩሎም ወይ ከምዚ ዓይነት መደባት ሓሳብ ኣለና ትብሉ ከዓ
نزون بمنجدي أبتناي كومنت زلو نايريتو زلو عمدي يخون وبقطتانا بويب ماستر @hornofafrica.tv.de زبل تناي إيميل أدراشاناون أبتي description section كان عمتوينا نابقو بمصحف ددلي كتحبرنا تقوليهم حاجزكم أيفلينا رئيتاتكم بحنكوتان صبي كل جزء زي تعويتنا كله نخبات حسفيكم زرقحو تشير زبل أبتي ناي محبراو ميديا فيسبوك يكون أب تويتر أبكالي غنبع على الإنستغرام زي مسألة أسفيكم زرقحو لنا تحابرونا سلة كله تقبروا لنا زلهم دقف سناي تمنيت بتحببار وفياتاتكم دقيمنا دقاقيمنا نمسجن يغاني لنا نبروا لنا حفاش زبنا يوصقعنا مو صحاتكم انت زي اللهم نحنا يلنا صحاتكم انت عليهم أبقوننا دقيفكم نها نحنا كنسسن كنمعبل نخل مو حقزكم أي فلينا بالدقيمة كسبب كتصالي مدب بخالق نرخب إلياس عمارة السلام مسكولاتنا يوم